جي بيشمار دعائن سان گڏ قرب جي قيدي جو عاجزاڻو سلام شال قبول پوي. ادا بشير تنهنجو آواز ٻڌڻ لاء ڇهه ڏينهن انتظار ڪرڻو پوندو آهي سڀ سوچون سائيڊ تي رکي صرف تنهنجو آواز ٻڌندو آهيان ۽ پوء لهرن جي آسري ڇڏيل ٻيڙي وانگر منهنجو ريڊيو جو آواز به ٻڏندو ۽ ترندو رهندو آهي ادا منهنجي پهرين خط کي عزت ڏيڻ لاء اوهان جا لک لائق ۽ تنهنجي آواز جي عشق مون کي وري به قلم کڻڻ تي مجبور ڪري ڇڏيو. زماني جي بي حسي کان تنگ سڪ جي سپنن مان لڙڪن جا موتي گڏ ڪري يادن جي مالها جو ٽٽي پوڻ، ڪنهن ڏيهه نيڪالي ڏنل محبت ڪندڙ مجرم ولر کان وڇڙيل ڪونج جو لڪل شڪاري کان ڇرڪڻ، ڄار ۾ ڦاٿل هرڻي جو پنهنجي ٻچن کي کير پيارڻ لاء پاڻ ڇڏائڻ جا جتن، ڪنهن جلاوطن ماڻهوء جو پنهنجن کي ساري ٿڌا ساهه ڀرڻ يا ڪنهن ٿر جي جواني جو خالي دلو کڻي گذري ويل ڪڪر کي ڏنل ڏوراپو. ڪنهن منٺار محبوب جي منهن مٽي وڃڻ کان وري به گهٽ درد ڏيندڙ آهي. جنهن مان دوا جي اميد هجي، اهو ئي اذيت جا انبار ڏئي وڃي ته پوء درد قافلا بنجي دل مسافر خاني کي اکين جي اوطاق تائين لڙڪن جا لنگر ورهائيندا ويندا آهن. اياز رضوي جي انهن سٽن جيان ته پرين ڍير ڳوڙها اگهي ڪير ڳوڙهه پرين ڍير ڳوڙها اگهي ڪير ڳوڙها هي بيداد ننگري ٽڪي سير ڳوڙها ويا اڄ به تولئه گهڻي دير ڳوڙها وئين تون ۽ پهتا ننگي پير ڳوڙها پنجئي وقت تولا گهرن خير ڳوڙها اڪيلو مان ساڳين اها ٻير ڳوڙها، ٿيا ڪونه مون لا ڪڏهن غير ڳوڙها. پيار پوکيندڙ ماڻهو کي جڏهن نفرتن جو فصل لاباري لاء ملي ۽ رقص ڪندڙ مور جو پنهنجي پيرن ڏانهن ڏسي روئڻ ياد اچي وڃي. زندگي زخمن جو تخلص سمجهان ٿو پر دل جي زخمن جي گهرائي ڏسڻ لاء جن به هٿ وڌايا انهن جون مٺيون لوڻ سان ڀريل هيون. هن مصروف دور ۾ جتي انسان کي حال پڇڻ ته پري پر سلام جو جواب ڏيڻ لاء به وقت ڪونهي اتي ڪنهن بي وفا جو رحم بي رحم يادون ڪونجن جي اڃاري ولر وانگي ذهن جي تلاء تي ترسي پونديون آهن پر هاڻي انهن يادن کان به ايترو ڊپ لڳندو آهي جيترو ڪچي گهر واري کي برسات کان. اچي ڏس محبوب تو سوا حياتي بار ٿي پئي آ. پرائي پيار جي مالها سان گلن جو خار ٿي پئي آ. مٽي وين منهن تون مون کان لڪايم لوڪ ساري کان ڳجهي هيء ڳالهه محفل ۾ اکين مان نروار ٿي پئي آ اچي ڏس محب تو سوا حياتي بار ٿي پئي آ روئڻ تي رحم نه آيئي ڇڏي وين ساٿ تون منهنجو ڪيئن سمجهايان دل کي ضديلو ٻار ٿي پئي آ اچي ڏس محبوب تو سوا حياتي بار ٿي پئي آ ڀلي ساڙ تون سهڻا جسم جاگير آ تنهنجي رهيو روح آ باقي دل ته ڇار ٿي پئي آ اچي ڏس محبوب تون هاڻي حياتي بار ٿي پئي آ ڪڏهن ڪنهن جي خاطر منهن تي مطلبي مرڪون به سجائڻيون پونديون آهن اندر ۾ رازن جا ريلا روڪي به ڪنهن جي بيوفائن کي ڀليڪار ڏيڻي پوندي آهي. اکين جي واٽرن ۾ وهندڙ پاڻي ۾ لهندڙ واعدا ڏٺم تڏهن احساس ٿيو مجبورين اڳيان محبت کي عارضي ئي سهي پر هارائڻو پوندو آهي. ننڍپڻ ۾ سياري جي مند ۾ اوطاق ڪچهري ڪندڙ وڏڙن کان ٻڌندو هوس ته زمين ۾ جوء ڇٽيندا ته جوء ئي لڻندا. هاڻي ته اهي وڏڙا به ناهن رهيا ۽ رڳو پهاڪا ئي مس بچا آهن ۽ ڪري به ڇا ٿو سگهجي. بس قلم رستي هي سوال آئون توکان ئي پڇان ٿو. اهو سچ آهي ته جوء ڇٽي ڪڻڪ نٿي لڻي سگهجي. پوء مون به ته محبت جي زمين تي پيار جو پاڻي ڏيئي خوشين جو ٻج ڇٽيو هو ته پوء ڏک، سور ۽ نفرت جو فصل ئي ڇو ڦٽو؟ شهر تنهنجي مان سکي اڄ وڃان پيو الوداع. پاڻ پرديسي پکي اڄ وڃان پيو الوداع. سرخ ساڙهي ۾ بدن ۽ اکين تي اکيو. هن هٿن ميندي رکي اڄ وڃان پيو الوداع. ادا بشير لڳي ٿو ته هوائون اسان جا پيغام ٿر جي ان نازبو جهڙي ليکڪ تائين نٿيون پهچائين يا ٻڌي اڻ ٻڌي ڪري ڇڏي ٿو. مطلبي محبت ماري دفنائي پوء ڪلفت جا قبا ٺاهجن ۽ عارضي عشق جا عقيدتمند هزارين حاضريون ڀرين پر فتح وري به حق ۽ سچ جي ٿيندي آهي. نه آئون دنيا جو پهريون مجبور ماڻهو آهيان ۽ نه ئي تون آخري انسان ٿيڻ جي ڪوشش ڪر. پيار ۾ مليل تڪليفن جا تمغا ٿورا يا گهڻا هر دل الماڙي ۾ سجايل هوندا آهن ۽ هر انسان وفا ڪري ها ته اڄ تون ۽ آئون بحث جي بازار ۾ هار جا هوڪا ڪونه ڏيون ها. وقتي ڏک هر انسان جو ڏاج هوندا آهن پر محبت جي ميڙي ۾ مجبوري جو نقاب پائي پاڻ لڪائڻ سٺو نٿو لڳي مون کي اها خبر آهي ته تون چوين پيو ته مون کي گمنام چوڻ وارا تون به ته ظاهر ناهين اها حقيقت آهي پر منهنجي مجبوري وقت جي درياء ۾ سڪ جو سفر ڪري رهي آهي حياتي جي هير لڳندي رهي ته جلد قرب ڪنارو نصيب ٿيندو تنهنجا ڪنوارا خواب بي گهر ٿيا پر منهنجون ته هزارين حسرتون نيتن جي نانگن جي ور چڙهي ويون. تنهنجون مجبوريون آزاد آهن، پر منهنجون آزادي ۾ آئون ته آزادي ۾ مجبور آهيان. تون خزان ختم ٿيندي بهار ايندي، سياري ۾ صبح واري اس اڀرندڙ سج، لهندڙ چنڊ جهڙا منظر ضرور ڏسندو هوندين، پر مون کي ته چوڏهينء جو چنڊ به پوئين پهر دري ۾ بيٺل محبوب وانگر ڪنڊائتو ديدار ڪرائي گم ٿي ويندو آهي. لفظن جا لڙڪ، سار جا سڏڪا ۽ آڌيء جون اڇنگارون سمجهڻ لاء ننڊ جي نقل مڪاني واري قرباني ڏيڻي پوندي آهي. ڄار ۾ ڦاٿل هرڻي جي هانء جو قسم ته اسان جي دل طوفان ۾ تباهه ٿيل ان آکيري جهڙي بنجي وئي آهي، جيڪو ٽٽل ٽاري ۾ ٽنگيل ته آهي، پر ڪو به پکي ان کي پناهه گاهه نه ٺاهيندو آهي. ٽنڊي باگي جو دل دلربا ليکڪ الهه جڙيو ڪلهوڙو، ٿر جو سبحان هڱورجو ۽ دسرت ٿري ۽ ٻيا کوڙ سارا ڪاغذ ۽ قلم سان قرب رکندڙ پيارا لکندڙ تولاء لکندا رهيا آهن ۽ هاڻي تون به قلم جي اک ۾ مس جو سرمو پارائي نگاهون ڪنواري ڪاغذ تي وجهي ان کي سينگاري روانو ڪر اسان جي دل جا رستا تو لاء کليل رهندا. آئون اهو ئي ساڳيون ڪنهن محفل مان نظرانداز ڪيل نغمي جهڙو لاعلاج مريض جي مايوسي وانگر جيل جي جاگير جي عارضي ملڪيت صرف ۽ صرف قرب جو قيدي.